ایسے میرے دوست کام کرنے کرنے چلو شاباش میرے اے ازر کھائیں اے مزر کھائیں اے بٹیرے کھان کڑے اے پر بٹیرے کھان دا سنڈے کھان کڑے اے میں سمجھ بچونگڑی کھڑی ائی او میں سمجھ سارے دا استاد کھڑے او نیلے کپڑے والا استاد بلو او گگن ودا ہے موٹا او گنجا ودا ہے گنجا کو نے پتہ نہیں پچھو لکھے اس دھیان پر دیکھو والا ہن ویڈیو بڑنے ڈھاؤ ہو جا والا چینل دے وائرل تھی ونی چاہیے چن اچھا ہن کیڑا شیر مرنا پے سیں مارو سی موٹے صاحب شیر مارو مارو ہن ساس ہوک بنے ہاں ہاں چل کاکا سنا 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 شیر سیدھا سنا نا نا غلط صحیح ہے پٹیریا کوئی مار شیر تو چلنی گدڑا دے تو شیر دا پوچھ بھی نظر نہیں آتا